سنڌي ادب جي دنيا ۾ ڀليڪار دوستو شامل ڪيون ٿا منظور ڪوهيار جي هڪ خوبصورت ۽ معصوم احساسن سان ڀريل ڪهاڻي زندگي. سج سوا ڪانو چڙهي آيو هيو. جاني اسڪول وڃڻ کان گهه گوٿ پئي ڪئي. ماڻس زوريء قميص ۽ سٿڻ پارائيندي پئي چيس، پيء وانگر هر هلائيندين ڇا؟ ڪن چاچن ۽ مامن وانگر ڏاندن جا پڇ جهليندين؟ جانيء رينگٽ ڪيا ته ڏاڏينس، جنهن چاڏيء مان لسي پئي پيٽي، تنهن زور سان رڙ ڪئي، او پيء ۽ چاچا نه قطاريس مائي، مان پاڻهئي ٿي وٺي وڃانس. رڳو مڙسهنس کي چئو ته منجهند جو سنڀاري وٺي اچيس. ماڻس مڙئي سڙئي ٻوٿ ۽ وارن کي تيل جا لينگها ڪڍيس. ڏندن ڀڳل ڦڻيء سان سينڌ ڏنس. پيرن ۾ پلاسٽڪ جي چونپل وڌس. پوء کڻي کيس ڏاڏينس جي اڳيان بيهاريندي چيائين، وٺي وڃ پنهنجي کي. مان نه ويندس. سائين ماريندو. جانيء ضد ڪيو. ڇو ماريندو مستر ابا؟ توکي ماري ته ماري جو ساهه نه ڪڍان. هي ڏس، مان تنهنجي مستر لاء مکڻ به کنيون پئي هلان. ڏئي چونديمانس ته ابا منهنجي جانيئڙ جو خيال ڪجانء. اڄ ڇڏي سائي، اڄ گهه ڪيو اٿئين ته نه ويندو. پڻس مانيء جو گرهه چٻاڙيندي مٿان لسيء جو ڍڪ ڀريندي چيو. مانکي خرچي به ڪانهي ملي. جانيء ٻيو بهانو گهڙيو. اها ابا ڪين جو ڪنو چاڙهيون ويٺي آ، الائي ڪاڏي ٿي ڪري. هان وٺ، مان ٿي ڏيان پنهنجي ٻچڙي کي. ڏاڏينس ٻچڪر ڏيندي پوتيء جي پلؤ مان ڍينگلو رپيو ڇوڙي جانيء کي ڏنو. جانيء اٿلائي پٿلائي ڏسي کڻي پاسي واري کيسي ۾ وڌو. پوء جلديء ۾ صندل تي رکيل سليٽ، پوش ڦاٽل پهرين درجي جو ڪتاب ۽ فرحي کڻي ڪڇ ۾ ڪئي. ماڻهنس ڏاڏينس کي هڪدم ٺاهوڪي موٽ ڏني. ڪهڙا پڻهين لک آڻي ڏنا آهن جو پيڪن کي کارائي ڇڏيم. جائي چيو اٿن، سچ چئي دشمني وهائي ابا! هل ته هلون. هوء دٻرندي جانيء کي وٺي گهر کان ٻاهر نڪتي. ڏاڏي ۽ پوٽو ڳوٺ کان ٻاهر نڪري ٻنين جي وچ وارن ٻنن تي هلڻ لڳا. هوا ٻنين ۾ بيٺل نسريل سارين مٿان اول گهول پئي وهي. ميرانجهڙا ۽ اڇا ٻگهه ٻني جي وٽ تان جوت وجهيون ڪنهن جيت جڻي جي تاڙ ۾ ويٺا هئا، جيڪي هنن کي ايندو ڏسي واري وٽي سان اڏامندا پئي ويا. هنن جي گذرڻ کان پوء لامارو ڏئي ساڳي جاء تي وڃي ويٺا. جاني جيڪو پهريان آهستي آهستي هلي رهيو هو، سو ڏاڏيء کان ٻه وکان اڳتي پئي هليو. ڏاڏينس پويان چؤنري ڪش ۾ کنيون وکون هڻندي ڄڻ گيهلبي پئي آئي. چؤنريء ۾ مکڻ جو چاڻو لسيء جي ڇلڪڻ ۾ ٻڏي تري رهيو هو. ابا آهستي هل، مان به ته پڄانء نه. ڏاڏينس پٺيان منٿ ڪندي چيس. تون به ڊڪندي اچ. جانيء وراڻيس. مان ابا هڪ مڙهي، ٻيو سنڌن ۾ سور، ٽيون ڏکن جي ڏڌيل، ڪاٿي ٿي توسان پڄي سگهان. هلندي هلندي اوچتو جانيء جي نظر ٻنيء جي وٽين تي ڦٽل گاهن جي مختلف گلن تي پئجي وئي، جيڪي پنهنجي وتار ڇٻر مان ڪر کنيون بيٺا هئا، تن کي ويهي پٽڻ لڳو. ابا وري ڪهڙي جوفي سان لڳي وئين؟ اسڪول ۾ دير ٿيندئي ته ڳاٽي ڀڳو مستر ڪرئي نه ڪاوڙ. گل ٿو پٽيان. ڇا ڪندين ڀتر، ڀنگوري ۽ ڦلر جا گل؟ توکي ڳاڙهو ٽڪو هڻي لال ڪنوار ڪندس. آئون تنهنجي نڪ ۾ ڀتر جي گل جي نسبي به وجهندس. هاڻي مان کوڳ ٺوڳ کي ڪهڙا سنج وجهندين؟ چوانء ٿو ويهه، جانيء ضد ڪندي چولي جي دامن کان ڇڪي هيٺ ويهاريس ته ويهي رهي. ابا ماڻهو ڏسندا ته ڇا چوندا؟ مرجان ڏسن. صفا ڏاڏنهن تي ويو آن ضد ۾. ذري به نه لاٿي ٿئي. اهو به ائين ئي ڪندو هو. پنهنجي هٿن سان سونيون نسبيون پارائيندو هيو، واليون وجهندو هيو. سڀئي ڳاري پٽن جا ڪاڄ ڪيم، پوء به ڪانياري ته ڪجهه نه ڪيم. هائڙي قسمت! هوء ٿڌو ساهه ڀري ٻني تي اوڪڙو ٿي ويٺي. جانيء پهريائين ڀتر جي گل جي ڏانڊين مان نڪتل ڳاڙهي پاڻيء سان نرڙ تي ٽڪو ڪڍيس. پوء نڪ ۽ ڪنن جي سوراخن ۾ گل اٽڪائي انگل پوري ڪري اٿيو. ڏاڏينس به آهستي آهستي سڀئي گل لاهي کڻي پاسي واري گيدي ۾ وڌا. هوء ڪجهه گهڙيون ته يادن جي وڻ ويڙهيء ۾ وڪوڙجي وئي ۽ خاموشيء سان هلندي رهي. مان توسان نه ڳالهائيندس. جانيء اوچتو ڪنڌ ورائي ڌمڪي ڏنس. وري ڇا تي رٺين ڏاڏنهن وانگي؟ ڏاڏنهس خيالن مان موٽ کائيندي پڇيو. منهنجي ڪڪڙ ڇو ڪٺي هيو انهيء ڏينهن؟ ابا اهو ڏائڻ تپيدار جو آيو ته پڻهين کڻي ڪٺي. تو به نه جهليس نه؟ ابا مان پڻهين کي گهڻو گهرٽان ڪيو. ماڻي وڍيء کي ڪير پڄي؟ پڪڙي کڻي هٿ ۾ ڏنائينس. هچا پئي ماري تپيدار کي روز ٽينگريو بيٺو آ. پڻهين کڻت ۾ اڍائي جريب ڇاهين کنيا، هڪ نه ٻئي ڏينهن جاڙا خان ڪتي کان بيهجانء. تون نه ڏين ها نه، هاڻي مان توسان نه ڳالهائيندس. بس ابا جي تون به نه ڳالهائين ان کان ته ڀلو آ مان مري وڃان. ڀلي مري وڃ. جانيء ڪاوڙ ۾ وراڻيس. هائو ابا هاڻي هر ڪو مون مان تنگ آ. ماڻهين ته پير پئي سوري ته اڄ مري سڀاڻو نه ٿئي. ٻئي ننڍا پٽ الله حياتي ڏين ته گوش ئي نٿا ڏين ته ڪا ماء آ. پڻهين جا حال اهي. هڪڙو ننڍي پٽ جو سر هيو، جنهن جي مون سان دل هئي. پوليس ري گناهه ڌاڙيل ڪري ماريس. ڪاٺڙيون ڪيون پئي آيو جهنگ مان. وڌيڪ نه چئي سگهي، اکيون ڀرجي آيس. ڳوڙها ڳلن تان لڪيرون ٺاهيندا کاڏيء جي وٽين تان ڦڙو ڦڙو ٿيندا سندس چولي جي دامن ۾ جذب ٿي ويا. هوء وري دٻرڻ لڳي. ماء ڄڻي پوء مري وڃي، نه هوندي نه ڏک ڏسندي. گونهه مٽ ڌوئي تاتي پالي وڏو ڪري، وڏا ٿين ته سڃاڻين ئي ڪونه ته ڪا ماء به آهي. تنهنجو آسرو هيو، تو به اڄ دل کي ڌڪو ڏنو. ڏاڏينس روئڻهارڪي ٿي چوڻ لڳي. ڏاڏانهن مون کي اڪيلو ڪري ويو. هوء سڏڪندي پئي هلي. جاني ڪنهن خيال ۾ گم هيو. اوچتو جانيء ڪجهه سوچيندي پڇيس، تون مري ويندينء ته توکي به مٽيء ۾ پوريندا ڏاڏي؟ ها ابا، مون کي به مٽيء ۾ پوريندا. ايذاء نه ايندئي؟ ابا مرڻ کان پوء ڪهڙو ايذاء؟ جيئرو انسان آ ته ايذاء ئي ايذاء آهن. ڏاڏينس ٿڌو ۽ گهرو ساهه کڻندي وراڻيو. ٻنو جيڪو ڳوٺ کان اولهه اوڀر ٻنين وچان نڪتل سينڌ ٿي پئي هليو، تنهن گڙنگ واهه تي اچي دنگ ڪيو هو. هاڻي ٻئي ڄڻا واهه جي ڏاکڻي ڪڙ وٺيون پئي هليا ته هلندي جانيء جي نظر واهه جي ڪڙي تي ڦٽل ڪنڊن ۽ سرن تي ويهندڙ ۽ اڏرندڙ رنگ برنگي ڀنڀورين تي پئجي وئي. سليٽ، فرحي ۽ ڪتاب کي ٻني تي سٽي ڪنهن جڙ ڏاند وانگر لڙي پيو. وري ايڏانهن ڪاڏي؟ ڏاڏينس رڙ ڪئي. حجم ٿو پڪڙيان. جانيء جواب ڏيندي ڪارسري ٿلهي ڀنڀوريء جي ڪڍ لڳو ته اوچتو ٿاٻو آيس. ڪري پيو ۽ روئڻ لڳو. ڏاڏينس تڪڙ ۾ ٻني تي چؤنري رکي پٺيان ڀڳس. اٿاري کڻي سيني سان لاٿس. ابا مان توتان صدقو، ايڏانهن ڪاڏي پيو وڃين؟ پوتي لاء ميرو ٿيل ٻوٿ اگهيائينس، لٽا ڇنڊيائينس. بس منهنجا پنهل بس. صبح سان ئي ماڻي ڏاهڻ ڪروڌ ڪيو تڏهن ڌڪ لڳئي نه. هي ته ڏس ڪولي ماري وڌئي. ڪاٿي؟ جاني سڏڪندي ڪولي ڏسڻ لڳو ته سندس ڌيان ڌڪ تان هٽي ويو. ڏاڏيء جي نظر جانيء جي نڪ مان نڪتل سنگهه جي ٽيڻي تي پئي جيڪو سون سون جي آواز سان اندر ٻاهر پئي ٿيو. سئو دفعا ماڻي رن کي چيو ٿم ته ٻچڙي کي نيراني ماکي چٽراء پر منهنجي ڪاٿي ٿي ٻڌي. آنڊا ته منهنجا ٿا ڇڪجن. هن جي آڱوٺي کي سور. اسڪول جي عمارت اچي سڻائي ٿي هئي. کين واهه جي رڳو بند ٽپڻي هئي. تڪڙ نه ڪجانء، اڻانگي بند آ منهنجا مور. ڏاڏيء جانيء کي هميشه وانگر نصيحت ڪئي، پر جاني هميشه وانگر نصيحت اڻ ٻڌي ڪري تڪڙ ۾ ٽپي ويو. پيء وانگر اونٿرو، پيران پير، قلندر سهڻا، شاهه گودڙيا توکي پارت. ڏڪندي ڏڪندي، پير گڏ ڪندي، بند ٽپي ته شوڪارو ڀريائين. هاء هاء، هاڻي الله کڻي ماري انهي روز روز جي لجهڪڻ کان. ڏاڏي مان ڪڏهن مرندس؟ جاني معصوميت مان پڇيو. ڇو ابا، خير گهر. مان به ته روز روز اسڪول ٿو وڃان نه. جانيء وراڻيو. نه منهنجا راڻا، تون ته ائين نه چوندو ڪر. تنهنجي بدران ماڻهي ڏائڻ مري، تنهنجي تيرهان تالي نانهن مري، پوء مان مران. الله ڪري تون پڙهي وڏو صاحب ٿين، مينديون لائين، وني آڻين، آڍڙو ٻڍڙو ٿين، اهل و عيال وارو ٿين. ٻئي ڳالهائيندا ٻولهائيندا ٻن ڪمرن واري اسڪول ۾ گهڙيا. ڪلاس ۾ پهتا ته ماستر هٿ ۾ لڪڻ جهليو سيکاري رهيو هو. صاحب جيئن ئي اچي، سڀئي اٿي زور سان چئجو، السلام عليڪم. او ابا مستر، مان پنهنجي جانيئڙي کي وٺي آئي آهيان. ڏاڏيء ماستر جي تيارين ۾ رخنو وڌو. ڪراڙي هي وقت آ اسڪول ۾ وٺي اچڻ جو. ڇوڪري کي نه پرڻائڻو اٿئو ته کڻي ٻڌايو ته ڪڍانس نالو. ماستر ڏاڏيء تي ناراضگي ڏيکاريندي چيو. اڙي ابا ڳپل پنڌ جو آ هي پٿوڻو ويچارو مان پوڙهي پنهنجي ڳوٺ جو اسڪول وڏيري جي اوطاق نه ٿئي ها ته ائين ڌڙڪا ڏئين ها. ابا الله توکي وڌائيندو، مان هي تنهنجي لاء مکڻ به آندو آهي. جانيء جي ڏاڏي ساهين ۾ هيٺائين مٿائين وٺندي ماستر جي اڳيان چؤنري جهلي. ماستر چؤنريء ۾ نظر وڌي ته اڌ ڪلي جيترو چاڻو نظر آيس. ماستر هڪدم مکڻ جيان نرم ٿي ويو. ماسي دل ۾ نه ڪر، اڄ سپروائيزر اچڻو آهي، انهي ڪري کڦڙ تال ۾ آهيون. اچي ته جان ڇٽي. پوء ڪڏهن ٻار نه ته ڪڏهن اسان نه، ماستر کلندي وراڻيو. اهو شپر واشر ڪير آ ابا؟ ماسي اهو اسان جو صاحب آ، اڄ تو وارو مکڻ وڏو ڪم ڪندو. باقي هن ڳوٺ وارن ۾ ته حياء ئي ڪونهي، پورا پنج سال اسڪول جي عمارت ۾ ڍور ٻڌائون، اسان کين اکر به نه چيوسين. اهو چوندي ماستر چؤنري وٺي کڻي دريء ۾ رکي. هائو ابا، رپن مٿان رپان، مان تنهنجي لاء ٻيو مکڻ به آڻينديس. منهنجا لال، رڳو منهنجي جانيئڙي جي پارت هجئي. ماسي، روحل جي نه؟ ابا مان ڪيئن نالو وٺانس، ان جو نالو پنهنجي ڏاڏي تي اٿس، منهنجو ته رڳو جانيئڙو آ. ڏاڏي شرمائيندي وراڻيو. ماسي تون دلجاء ڪر. ابا چؤنري واندائي پوء پڻس کي ڏئي ڇڏجو، جنهن مهل اهو جانيئڙي کي وٺڻ اچي. هائو ماسي هائو، رڳو دعا ڪر ته خير جو ڏينهن گذري. ابا الله جي دعا اٿئو. هوء چوندي هلڻ لڳي ته جانيء کي هڪدم خيال آيو. سڏ ڪيائينس. ڏاڏي! جيء ڪيائين. ڏاڏيء ڪنڌ ڦيرائيندي جواب ڏنس. هيڏي ته ڪن ڪر. جانيء ڏاڏيء کي راز واري ڪا ڳالهه ٻڌائڻ پئي چاهي. ڏاڏي جهڪي جانيء جي وات آڏو ڪن جهليو. هاڻي نه، رات به نه، سڀاڻي به نه. جڏهن مان بابي جيڏو ٿي وڃان، پوء ڀلي مرجانء. جانيء سڙٻاٽن ۾ چيس. ابا هاڻي الله ڏينهن ڪٽائي ته چڱو نه. چيومانء نه ته نه مرجانء. جانيء زور سان رڙ ڪندي ڄڻ نه مرڻ جو حڪم ڏنس. هائو ابا، جيئن تو چيو. ڏاڏيء ڄڻ سندس حڪم اکين تي رکيو. موٽندي جڏهن اڻانگي بند ٽپڻ لڳي ته پير سورڻ به وسري ويس. چپن تي مرڪ ۽ اکين ۾ زندگيء جي ڀرپور چمڪ هيس. تڪڙيون تڪڙيون وکون پئي کنيائين. ڄڻ جانيء جي لفظن کيس جواڻ جماڻ ڪري ڇڏيو هو.